السلام علیکم۔ اس دیہاڑے بٹگراماں وچ نکے نکے بھورے جندک تے ماواں دے کلیجے اے برسا دی دیہاڑ بکھے تے پاݨے، کس تسیے نال تے کس قضیے نال اس چوہے دی کھڈا اتنی ساندری وچ ساری دیہاڑی لمکے رہن۔ ایاں تے چالیکسہ توں گھن کے تے بابوسرا تک سارا ہزارہ یتیمی، غریبی تے محرومیاں دی رسی تے لمکے دے ہی ہے، پر جو کجھ اس دیہاڑے الائی آلے جندکاں نال ہوئی ہے، اس توں تاں میکوں او ذوالفقار علی بھٹو دا قصہ یاد آ ڳیا۔ آکھدے ہن اقوام متحدہ وچ دنیا دے افلاطون تے ارسطو اکٹھے ہو کے بیٹھے دے ہاسے، کجھ سوچ سمجھ کر کے اسی اس غریبی دی بذرتا کوں سمجھاں کہ غریبی شے کے ہوندی ہے۔ تے بھٹو سئیں آکھیا، میں تساں کوں دسداں غریبی کے شے ہوندی ہے، جیڑھی چھاݨدی ہے تے او ڄاݨدی ہے۔ بھٹو جیہا جندک وی کوئی ماء گھٹ ہی ڄݨسی۔ تے او بھٹو سئیں آکھیا، اس تے بنگال وچ کسا جݨے کوں جیلا وچ آسا، اس کوں پھانسی ہوݨ آلی آسی، تے اس کولوں انگریزاں سئیں اپݨے قانون دے مطابق پچھیا، تہاݙا کوئی ارمان ہے؟ توں ایاں وی مرݨا آلے، تہاݙا کوئی ارمان ہے جیڑھا تہاکوں پورا کرݨا ہے؟ تے اس نے آکھیا، کدے میکوں رڄ کے مچھی دے لوتراں نال رٹی میں کھا کے نہ میکوں تھا جلے، تے فیر میں کے اس دنیا کوں اڳ لاݨا۔ تے اس کوں فیر آن کے خاصی ساری مچھی تے رٹی ݙتی۔ ایاں وی مچھی جیڑھی ہے، او بنگال وچ تساں کوں دساں ایں ہوندی ہے، جیاں پہلے ہزارے بے املوک ہوندے ہاسے تے ہݨ قتل ہوندے ہن، اتنی زیادہ ہوندی ہے۔ تے اس کوں آن کے ݙتی تے اس بھورا ہک مچھی دا کھادا تے ٹکڑا ہک رٹی کھادی تے باقی کیلے دے چھلکے وپلیٹ کے جیلروں ݙتی۔ کل جس ٹائم ماڑا جندک ماڑی لاش گھنݨ کوں آسی تے اے اس کوں چا ݙئیں کہ او کھا گھنے کہ فیر اس بدبختا کوں کرے مچھی رڄ کے کھاݨا واسطے تھاسی یا نہ تھاسی۔ تے کل جو کجھ الائی بے انہاں جندکاں نال ہوئی ہے، تے ساری دنیا سئیں تاڑ گھدے کہ ہزارے وال کس تسیے تے کس قضیے بے اپݨی زندگی گزاردن۔ ساریاں کوں اوندی محرومیاں دا پتہ لڳ ڳیا، نہ پتہ لڳیا کس کوں، نہ اندازہ ہویا کس کوں، تساں دے سیاسی پتندراں کوں تے تساں دی بیوروکریسی کوں۔ تے بٹگرام الائی خالی کے سارے بٹگراماں وچ جندک ہیں انہاں ڈولیاں تے لمکدے تے سکولاں کوں جلدے، ٻل، نجوڑ، ٻڈھے، ماسیاں انہاں ہی ساندریاں تے دھکے کھانن۔ تے او جݨے نواز الائی، او ایم این اے جیڑھا تساں دا الائی دا، او پرنس بݨے دا پھردے۔ تے میں وی آکھیا کوئی پرنس ہے، تے نکیاں توں سݨدے آں پرنس آف الائی تے پرنس آف الائی۔ میں آکھیا کوئی خوش نصیب لوگ ہن الائی آلے وی کہ بختاں آلے ہن کہ انہاں کوں پرنس تھا ڳیا۔ جان اپݨی سلطنت تے اپݨی رعایا تے جان کجھ کردا ہوسی۔ تے او ہݨ پتہ لڳے او جݨا تے رتی وسکٹی لاندا ہے تے رتی جئی جیپ گھدی دی، پشوروں اسلام آباد پھردا ہے تے اسلام آبادوں پشور پھردا ہے۔ تے او دوئی جیڑھے الائی دے تراندے ہن، او سن 70 توں گھن کے ہݨا تک انہی اسمبلیاں وچ ایم پی اے ہن تے ایم این اے ہن، ورے انہاں شاباش آئی انہاں جݨے دے پتراں کوں کہ انہاں قسم کھادی دے کہ جدوں تک اسی جیندے رہساں تے الائی دے تے بٹگرامے دے لوگ ایں موتو دے منہاں وچ کھیݙدے رہسن تے اپݨی زندگی گزاردے رہسن۔ تے بٹگراماں دے کسا جݨے سئیں فیس بک تے ٻہہ تے آکھے، جیڑھی انہاں ترنداں سئیں تے انہاں اے جیڑھا پرنس ہن، انہاں سئیں بٹگراماں بے نہر بݨائی دی ہے تے خدا دی خدائی تے کسا جائی نہیں۔ آکھے، بٹگرام تے اڄ وی ایں ہے جیاں فرعون دا مصر۔ نہ سڑک ہن، نہ سکول ہن، نہ کالج ہن، نہ ڈسپنسری ہن، نہ ہسپتال ہن، نہ لوکاں دے گھر صاف پیݨا دا پاݨی ہے۔ ورے انہاں کولوں پچھݨا آلا کوئی نہیں۔ انہاں خاناں کولوں تے انہاں ترنداں کولوں کس پچھݨا؟ انہاں کولوں نہیں پچھݨا تے اتھے دے ڈی سی کولوں پچھو، اس کوں آکھو کہ اے اتنا کجھ ہویا ہے، توں ڈی سی، تس تے اسسٹنٹ کمشنر تے تس دا جیڑھا کمشنر ہزارہ ہے، اے کدے دفتراں وچوں پیر ٻاہر باندن نہیں باندے؟ اے کوئی دیکھدے ہن کہ نہیں دیکھدے؟ او پچھلے سال کوہستان وچ جندک جیڑھے ہن پنج پہلے سیلاباں وچ پھسے رہن تے فیر او اس بے رڑھ ڳئن تے اس دی کجھ پتہ نہیں کہ کوئی رپورٹ صوبائی حکومت کوں پیش کیتی ہے نہیں کیتی، کجھ ہزارے والاں دے قضیاں دا تے تسیاں دا کوئی صوبائی حکومت کوں دسیا نہیں دسیا، آیا انہاں سئیں کوئی پالیسی بݨائی ہے نہیں بݨائی۔ او خالی بٹگرام کے سارے ہزارے دے لوک انہاں ڈولیاں تے، انہاں بھڄی دی سڑکاں تے، تے انہاں ساندریاں تے ٹپردن تے چڑھدن تے مردن تے کوئی کسا کوں پرواہ نہیں۔ تے اس دیہاڑے the media ہک نویں کہانی پچھے پئے ڳئے کہ اے روایتی میڈیا تے کہ سوشل میڈیا اس کہانی پچھے پئے ڳئے کہ جیڑھے جندک لمکے دے ہاسے تے انہاں کوں ریسکیو کس کیتا، انہاں کوں فوجیاں ریسکیو کیتا یا مقامی لوکاں ریسکیو کیتا۔ اللہ دے بندیو، ساریاں کوں پتہ ہے کہ انہاں کوں کس بچایا ہے۔ ورے ڳل اے ہے کہ لسے ملاݨے دی بانگ کوݨ سݨدا ہے؟ تے اے ہݨ نویں کہانی شروع کیتی دی ہے اتھے دی بیوروکریسی سن۔ انہاں سن جیڑھے اس دے مالک آسے ڈولی دا تے جیڑھا آپریٹر آسا، اس کوں گرفتار کر کے تے اس کوں تھانے پہ بند کر چھوڑیا ہے۔ تے انہاں سن جتنیاں بھی اتھے ساندریاں آسیاں تے ڈولیاں آسیاں تے او کیبل کار جو کجھ بھی آسا، انہاں کوں بند کر کے تے آکھا تسی ہݨ NOC گھنسو تے انہاں کوں چلاسو۔ پہلی ڳل اے ہے کہ انہاں کوں تساں کی بند کیتا؟ انہاں غریباں عاجزاں دا، او کدے روزی رزق لڳی دی آسی تے اوندی بھیڑ آ ڳئی اوندے سر، تے انہاں کوں تساں بند کی کیتا؟ کدے انہاں کول NOC نہ آسی تے فیر جیڑھے متعلقہ محکمے اس دے افسراں کولوں پچھ پچھیت کرو، انہاں کوں سسپینڈ کرو۔ DC تے AC کوں آکھو کہ تسی گھروں نکل کے ٻاہر چیک کرو نا، کنہاں ساندریاں دی NOC نہیں تے کنہاں the maintenance نہیں ہوئی دی۔ تساں دا کم ہے چیک کرنا۔ تسی اوندے مالکاں کوں پکڑو تے اندر کر چھوڑو بھی۔ اس توں بعد جس ٹائم سارا الائی اتھے لٹک کے مرنا آلا ہو ڳیا سا، تے ہݨ تساں کوں خیال آیا؟ پہلے کتھاں ہاسے ہو؟ تے تساں اے کہانی لائی دی ہے کہ ہݨ تسی نویں سروں اساں کولوں NOCیاں گھنسو۔ اساں کوں پتہ ہے کہ بیوروکریسی جیڑھی ہے او کس طرح NOCیاں دیندی ہے۔ پیسے کھاݨا دا نواں ڈھنگ انہاں شروع کر گھدے۔ تے تسی جیڑھے ہزارے وال ہو، تسی کہ چپ کر کے بیٹھے دے ہو؟ اے کجھ ہو ڳیا الائی بھی لوک لٹک کے مرنا آلے ہوئے دے آسے، تسی ڈیمانڈ کرو کہ اس DC کوں سسپینڈ کرو۔ اے کتھاں آسا؟ اے کی نہ دیکھتے، کی نہیں آ کے دیکھتے کہ سڑکاں دا کیا حال ہے، روڈاں دا کیا حال ہے، پلاں دا کیا حال ہے، ساندریاں دا کیا حال ہے؟ کوئی دفتراں وچوں نکلدے نہیں کہ دیکھن جیڑھا کمشنر ہے ہزارے دا، اس کوں اٹکو پار پے جو کہ بیوروکریسی ساری زندگی اے کس واسطے اتھاں جلدی ہے؟ فائلاں کھولنا تے بند کرنا واسطے تے مالیاں تے سیل سپاٹے واسطے پھردے نے نہیں۔ تے اے ڈیمانڈ کرو۔ تے دوآ جیڑھی صوبائی حکومت ہے، او کمیشن بٹھا لے، کدے اس کمیشناں وچوں کوئی نکلی آوے تے او بٹھا لے تے او ہک رپورٹ تیار کرے کہ سارے ہزارے وچ کنہاں کسیاں تے جیڑھے کٹھے تے نا تے جیڑھی ساندریاں لڳی دیاں نے، ان دا کیا حال ہے، کہ پلاں دا کیا حال ہے، سڑکاں دا کیا حال ہے، لوک کی مجبور ہن، اتنے دور دور ہسپتال ہن، ڈسپنسری ہن، سکول ہن، لوک مجبور ہن کہ انہیں انہاں ساندریاں تے جلدن تے انہاں ساندریاں کوں فیر دیکھݨ آلا کوئی بھی نہیں۔ تے اس محکمے کولوں پچھ پچھیت کرا لو، اے تسی ڈیمانڈ کرا لو۔ تے جیڑھے اپݨے تسی سیاسی پتندر ہن، انہاں کوں تے ووٹ دے دے کے تساں کسا جائیاں تے کھڑ کے بٹھا لے دین تے او زمیں تے آندے ہی نہیں۔ تے انہاں کوں تے ان دے خاندان آلیاں کوں ہک واری انہاں ساندریاں تے بٹھال کے تسی بھی دو چار جھوٹے دو، انہاں کوں پتہ لڳے کہ کس قضیے تے کس تصفیے بھی تسی ہوندے ہو۔ تے چاریکسہ توں گھن کے تے بابوسرا تک ساری جتنیاں ساندریاں ہن، جتنی سڑکیں ہن، جتنے پل ہن، سب کجھ بھڄے دے۔ کسا دا کوئی حال بھی نہیں۔ تے انہاں ساریاں دی صوبائی حکومت دی جیڑھی کمیشن ہے، او ہک رپورٹ تیار کرو، تے اس توں بعد او اس دا علاج تے اس دا حل کڈھن کہ اس دا کیا حال ہے، کیونکہ سڑکاں تے پل تے ہر جائی تے نہیں بݨ سڳدی۔ او تے اساں کوں پتہ ہے، اتنے جوڳے تے نہ استے بیوروکریٹ ہن تے نہ استے سیاستدان ہن، ورے جو کجھ لوکاں سن اپݨے جگاڑ لا کے جو کجھ کیتے تے کجھ ان اپݨی مدد آپ دے تحت کوئی ان دا تے تسی کجھ کرو، انہاں کوں تے دیکھ بھال کرو۔ اتھے تے لوکاں کوں اکھیاں کھول کے اپݨے سامݨے مرنا نہ دیو تسی ظالمو۔ تے باقی جیڑھے ہزارے دے سیاسی پتندر ہن، اے السا سن تاڑ کے دے کہ اتھے جندک لٹکے رہن تے ہری پورہ توں گھن کے تے بٹگرامہ تک۔ اے جیڑھے سیاستدان ہن، دڑ بٹیا رہیا ہے۔ اڳے پچھے ہر ویلے اچھا وے کاغذ گھدے دے تے کدے ادھر پھردن تے کدے کوڑیاں منصوبیاں دے کوڑے کاغذ گھدے دے پھردن۔ تے فیر ان دی کال ہوندی ہے، ہک آکھدا ہے میں کرا لیا تے دوآ آکھدا ہے میں کرا لیا۔ تے اس دیہاڑے اتنا کجھ ہو ڳیا تے اے سیاستدان اکھی بھی باہݨا جوڳے نہیں تھئے۔ تے ہݨ اللہ کوں منو، تساں کول اے ووٹ منگݨا کوں آون تے انہاں کولوں پچھیو کہ پہلے تساں اساں واسطے کی کیتا تے اڳے تسی کی کرسو۔ ہیں اکھیاں بند کر کے تے صم بکم ہو کے ووٹ نہ پائیو انہاں واسطے۔